السلام عليڪم اسان جا آهيون هڪ وڏي لانگ ولاگ ۾ جيڪو نصير آباد کان لاڙڪاڻي اسان جي هائيڪ ويجن جي طرفان انوائٽيشن هيو پروگرام دعوت نامو هيو مان گهران نڪتس سڌو پنهنجي سيٺ دڪان جي طرف جي دڪان تي ويو ته سيٺ منهنجي انتظار ۾ ويٺو هيو اچي ته اسان هلون سيٺ سان مليس ڇوڪرن سان مليس سڀني سان مليس مان چيو هاڻي هل ته هلون بسم الله ڪري هي سيٺ ننڍڙو هيو ان سان ملياسين سيٺ کي چيم انوائٽيشن ڪارڊ ضروري اٿئي ائين ته وري پوء اسان کي اتي ڇڏين ئي ڪونه اهو لازمي هو اهو کنيوسين اسان کي ٻه انوائٽيشن هيا اهي کڻي بسم الله ڪري اسان هتان چيوسين نماز ڪاٿي پڙهون هي اسان مسجد ۾ نصيب ٿي نماز جمعي جو ڏينهن هو نماز نماز پڙهي مسجد جي ٻاهران هي دوست اسان جو بروهي ان کان پوء سڌو نڪري پياسين اسان پيٽرول تي گاڏي ۾ ته پيٽرول ضروري آهي پيٽرول تي آياسين هن ڀاڳو چيو بابا تيل وجهيس هن گاڏي ۾ اسان جي تيل وڌو سيٺ جي ويڊيو کي شايد مان چيو بابا ويڊيو ڀربا لانگ ويڊيو ڀربا شارٽ ڀربا سڀ ڀربا ان کان پوء اسان پهتاسين R T hotel restaurant Larkana ۾ هي اسان جو پروگرام اڃا اسٽارٽ نه هيو ماڻهو انتظار ۾ ويٺا هيا هي اسان انٽري ڪئيسين هي اسان اندر وياسين اندر وياسين ته سامهون گيٽ لڳل هئي گيٽ وارو هائيڪ وجن ۽ ايزي ويزي جا لڳل آهي هي اندر اسان جو پروگرام هيو اسان جو پروگرام تان ڏسي سگهو ٿا هي سڄي سيٽنگ لڳل آهي اندر ويٺا ويٺي ويٺي اسان کي چون ٿا تان ريفريشمينٽ ڪيو اسان کي ڏنن جوس ڪڪڙ جو جوس پيو ۽ انجواء ڪيو سيء کي تي پوء پهريون پروگرام اسٽارٽ اسان جو ڪندا آهيون اسان الحمد لله مسلمان آهيون ته قرآن پاڪ تلاوت سان پروگرام شروع ڪندا آهيون اهو قرآن پاڪ تلاوت ڪري پروگرام ٿي ويو شروع اسان جو استاد ويٺو مان ويٺو هوم سيٺ ويٺو هي سڀ ماڻهو ڏسي سگهو ٿا توهان hall R T hotel V V I P programme ٿي ويو زبردست هائيڪ وجن ايزي ايزي ويزي جو طرفان پروگرام هيو هي اهو پروگرام هيو جتي ڪو اهڙو اپڊيٽ ايندو آهي نئون سسٽم پوء اسانکي انسٽال ڪرڻ ۾ ڏاڍي ٿورو مشڪلات ٿيندي آهي ان حساب سان پوء هو اسانکي هتي پروگرام گڏجاڻي ڪري اسانکي سمجهائيندا آهن ته هي اپڊيٽ آيو آهي هي آهي پوء اسانکي ايزي ٿي ويندو آهي توهان ڏسي سگهو ٿا وي وي آء پي پروگرام آهي اسانکي هي ڀائو هيو مشڪرو ويچارو هن ڏاڍا انعام نڪتا لڪي ڊرا به هن جو نڪتو ٻيو انعام هن جو نڪتو هي پوء اسانکي ڏنن آخر ۾ ڊنر کائو پيئو انجواء ڪيو جيڪو وڻيو کائو وڙهو نه جهيڙو نه ڪيو محبت مزي سان کائو هي ڏسو ماڻهو سڪون سان پنهنجو ڪم ڪار ۾ لڳا پيا وي وي آء پي ائٽم هيو زبردست جيڪو وڻيو کائو ڪا به تڪليف نه مان به آيم اٿي مان به ڪڍي آيم هل ته کائون اسان به آيم طالبا سيٺ کي چيم بسم الله ڪري اسانکي مان جتي ڪرسي ملي اتي ويهي رهڻو آهي مان سيٺ کي چيم هاڻي کا ته خبر پئي هيڏو پنڌ.